موترم گرفته شد، نام شی استه. ای د صورتی وقتی که صورت موتر تقریبا. سلام دوستای نازنین، امید که جور و صحتمند باشین از هر جایی که ما را بیننده هستین. دوستای گل، خوش آمدید به یک ویدیو جدید از ما. امروز ما سفر درم سن طرف استاوانگر. استاوانگر یک شهر ناروی، تقریبا 8 ساعت راه از جایی که ما زندگی نی تا استاوانگر رایه و چند روز موشه متاسفانه امی چشم از ما امرای آب و هوا حساسیت کده. د پیش دکتر رفتم، دکتر گفت یک چند روز تو باید از پیش کامپیوتر دوری کنی و امی شانس را ما استفاده کدم و یک موتر از شهر استاوانگر بریز خود گرفتم و خواستم امروز برم امور بیرم. امرای از ما یک نفر دیگه هم استه، بولا جان ما هم استه. شمو مرا بیننده باشین، در ادامه ویدیو امرای از ما باشین. سی کن که ما در کجا مروم و شهر استاوانگر چی رقم شهره و ناروی را سی کن چی رقم جایه. در ادامه ویدیو امرای از ما باشین دیگه. یال فعلا ما در سر کار هستم، منتظر همکار خیم که تا ما را ببره در ترین استیشن. ادامه ویدیو امرای از ما باشین. خب دوستای نازنین، ما هم کم کم بخیر داخل بریم، طیاره منتظره دیگه. باش که بریم. نفر شاید زیاد باشد مابین طیاره، هوا هم بسیار مقبوله و آفتابیه دیگه. باش که بریم استاوانگر چی رقم هوا دره. شانس از مو امروز اگه هوا خوب باشد خیلی خوش میگذره. در ادامه ویدیو امرای از مو باشین. یعنی بخیر مو هم رفتی داخل طیاره دیگه، پرواز کنی سن طرف استاوانگر. اینی هم فرودگاه استاوانگر، شهر ناروی، یک از بزرگترین شهرهای ناروی دیگه. همراه از مو باشین دوستای گل تا شما رو ببری بیرون از فرودگاه و یک موتر از اینچی خریدم بریز خود خو و بوری که او را بیگریم و باش که مردک قرار داشتیم، قرار بود که در فرودگاه باید. باش که بوریم. تقریبا 10 دقیقه مو پیش از تایمی که قرار بود برسیم رسیدیم دیگه. خیلی خوب دوستای گل، موم رسیده بخیر الله را در فرودگاه چی استه؟ فرودگاه استاوانگر استه. باش که مردی که قرار بود که مو را باید ملاقات کنه، فکر کنم در طرف راست استاده دیگه. باید که بریم. شما در ادامه ویدیو همراه از ما باشین. باش که بریم که آمده در کجا استاده. و یک چیز دیگه ناگفته نمنه، شهر استاوانگر یکی از بهترین شهرهای ناروی. امی اولیه زیاد داره و درآمد بسیار خوب داره. چندین هزاران نفر اینجی کار منه و شهر بسیار پردرآمدترین شهر، یکی از پردرآمدترین شهر نروژ. دیگه باش که بریم که مردی که قرار بود که مورا ملاقات کنه در کجا استاده. شمو امرا از مو باشین و سی کین که ما چی رقم موتر خریدم. یک موتر بسیار مقبول و خوب شی گرفتم، در نظر از خود از ما خوب شه و ما زیاد برای از ما مهم نیه که قیمت چند باشد، ولی خودم باید خوشم بایه دیگه، نمو بهترینه برای از ما. دیگه در ادامه ویدیو امرا از مو باشین تا که مرد را ما بریم پیدا کنم. Eller? Ja. Sånn en P85 D Performance. خب دوستای گل، دیگه مو هم در پیش از این خانه از این مرده رسیدی، مورا آورد و یال در پیش خانه شی استاد استه. موتر هم گرفته. شمو سی کین که ما چی رقم موتر گرفته. Hvordan gikk handelen, forresten? Den gikk veldig bra. Ja. Litt trist å måtte selge den, men Det er sånn det er. Ja. Men da får du ny BMW. Ny BMW. Ja. Gammel, klassisk. Når skal du hente den? På lørdag. På lørdag, ja. Da er den ut og andre inn. Ja. Riktig, riktig. خب دوستای گل، دیگه ما از شی پرسان کدوم که امی معامله از مو شمو یا امی خریداری چی رقم تیر شد. بسیار تعریف کرد، گفت خوب بود و یک کم دیق میشه پشت شی و دیگه موتر جدید خریده، باز جدید موتر ده یک چند روز باز دیگه می‌گیره میره. خب دوستای گل، دیگه اینه موترم گرفته شد، نام شی استه پورشه و شما شاید دیده باشین از قبلا هم و رنگ شی زرده. از خاطر ازی که زرده میر خوشم آمد گرفتم از پیش شی. اگر میر چند ماه پیش گرفته بودم، ولی اوردون شی یال اوردیم، بخاطر ازی که او زمان برف بود. دیگه سی کین شمو هم اگه خوش شما آمد، باز برای شمو هم امزی موتر می‌گیری. دیگه حال ناوقت نشده، مو حرکت منی از پیش ازی خانه، خانه ازی مرد، دیگه بریم که سمت طرف خانه حرکت کنیم. دیگه همراه از مو باشین دوستای گل، دیگه در ادامه ویدیو. خب دوستای نازنین، دیگه موتر را ما و بولا جانم گرفتی از پیش از اون مرد که قرار بود بگیری و دیگه اینال شما سی کین که چی رقم موتر ما خریدم و ای برای شخصی برای از خود ما، می‌خوایم یک چند مدت ایر استفاده کنم بخیر د خوشی. و سی کین که چی رقم موتر ما گرفتم. حتی بیا اینی هم رینگای شی هم زرده. نفر که داشت بسیار شوقی نفر بود، نروژی بود و فقط در تابستانای استفاده شده، زمستان هم استفاده نشده. بسیار ترتمیز، موتر ترتمیزه. شما دوستای گل سی کین که ما چی رقم سلیقه درم و شما از موتر خوش میه نمیه، چی رقم است نیه، چی رقم موترار شما دوست درین. دیگه یعنی مابین شی یعنی رقم فرمان شی و حتی امی کلی شی هم زرد. دیگه پشت سر شی باش ما و جای بسیار زیاد نداره دیگه، می‌تونه آدم یگان سامان و بایک مای خو بتونه اینجی پشت سر پرته کنه. پشت سر تو جای نیه، باز اینی چی شی هم می‌تونه بال بایه، یعنی سپویلر شی. و دیگه پشت سر سی منین، اکسوز شی سی کین و طرف راست دور شی. دیگه بسیار تر تمیز، موتری تر تمیزه، خدایی شی خوب نگاه کده. دیگه انشالله که ما ایره ده خوشی و امرای اشمو دوستای گل استفاده کنم. اگان وقت اگر نروژ آمدین، از هر جایی که آمدین تماس بگیرین، ما در خدمت شمیم و می‌تونین از پیش از ما یگان موتر قرض کنین و انشالله که هر کدام از شمو باین، از هر کشور باین، مو در خدمت شمی. و دیگه ای موتر شخصی برای خود گرفتم، انشالله که بیتونم از ای استفاده خوب کنم. یعنی پیش رخ شه، باش ما پیش رخ شه برش واز کنم. یعنی تا یک جای دره دیگه. اینه بایک ما خو مو پشت سر ازی پورتک ده و بسیار تر تمیز موتری شیگ و پیگه. دیگه دوستای گل، شمو نظر خو بیدین، انتخاب از ما چی رقمه و موتر، کدام موترا شمو خوش میه. ما که انمی خوشم آمده. پیش از که امی تابستان داخل شینه، ما خواستم که ایر بخرم. اگرچه ما وقت خریده بودم، در زمستان بود که ما گرفتم می موتر را. باز آوردون چی امروز کدم، به خاطر ازی که از او پیش در سرک چی بود، برف بود، نمی‌تونستم که ایره در برف بیرم، به خاطر ازی که ای فقط یک دانه تایر داره. در نروژ باید آدم دو تا تایر داشته شه، تابستانی و زمستانی. فقط تابستانی داره. باز نخواستم که ایره در زمستان هم استفاده شنه، به خاطر ازی که موترای نیه که آدم در زمستان استفاده کنه. دیگه پشت سر موتر که سی مونین، اینی رقم شیپ شی اینی رقمه. باز اینی کسته اسپویلره. ای در صورتی وقتی که سرعت موتر تقریبا از 100 به بالا بره، باز ای هم اتومات بال میه، ساختی پاری تیاره وری. و دیگه ما از این پورش کسته زیاد داشتم، البته از این رقمش نداشتم قبلا. باز از پانامیرا داشتم و آیانا و غیره و غیره، ولی از این نداشتم، ولی رنگ زرد چی هم نداشتم. اینمی اولین باره که ما رنگ زرد را انتخاب کنم. یا این رقم. دوستای نازنین، بیایم که بریم، یک مسافر لازم درم. بیایم که حرکت کنیم، ناوقت نشنه، بریم بخیره. ما که رفتم، شما باید بریم بخیره دیگه. حرکت کنیم سر طرف درامن. دوستای گل، همراه از مو باشین در ادامه ویدیو. و امروز شانس از مو بسیار هوام خیلی خوب شیه و درجه هوا ده 8، 8 خوبه دیگه. هم سر موتر رو واز کده، یک لحظه هوای صاف ستره نفس بکشی دیگه. ممکن داره صدایم خوب صحیح نیه دیگه، بخشش باشد. خب دوستای نازنین، دیگه ما کم کم بخیر سم طرف درامن، شهر از ما نزدیک میشه دیگه. یعنی برف هم کم کم شروع شده دیگه. امروز بسیار یک خوب روزی آفتابی بود، دان را اذیت نشدیم دیگه، بسیار به خوبی به خوشی آمدیم دیگه. مسیر رام زیاد نمانده دیگه، تقریبا 1.5 ساعت، 1 ساعت و 40 دقیقه مترا. که داره مانده باشد. دیگه سرک هم از این به بعد تر و بهترتر میشه. امروز خوب بود، خلوت بود، در سرکا زیاد نفر نبود و سی کن که برف، یعنی مسیر دیگه کم کم برف شروع میشه. خب دوستای نازنین، دیگه مو هم بخیر در شهر درامن، دمو جایی که زندگی منیم، همونجا رسیدیم و دیگه انشالله هم بخیر افطارم نزدیک. دیگه مو منتظری بوری یک جای نان بخوری و دیگه ویدیو از ما اینجا ختم میشه. دیگه ما همراه شما از راه دور دیگه خداحافظی منم. خدا کنه که ای سفر، ای ویدیو برای شما خسته کن نبوده باشد و نروژ را دیده باشین و امی چکر از مو ره سی کده شین. دیگه ما از راه دور امزینچی خداحافظی نم. الله یار و نگهدار شیم. خداحافظ، خداحافظ، تا دیداری بعد.